السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ والذین هم علی صلواتهم يحافظون۔ أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ هم فيها خالدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی بلوچ راج ءِ شیردلیں بچ و شاہینیں شاہی تب و شہبانکیں مات و گہاراں۔ سبحان اللہ۔ مومنانی صفت، ہما کہ قد افلح المؤمنون، آیانی صفت دگہ یک بہرے اش۔ والذین هم لأماناتهم وعهدهم، دو چیزاں، یکے امانت، یکے تئی قول، وعدہ۔ والذین هم لأماناتهم وعهدهم راعون، وتی امانتانی خیال داروک و وتی قول و زبانانی ہم خیال داروک۔ امانت، امانت چی؟ بازیں چیزے امانت انت۔ ترا اندازے او مسلمان، اگر تئی براتے ترا مشورہ کن، چہ تو بزاں چیزے جست کن، وتی حالے ترا داں، اے ہم امانتے، تئی گردن ءَ لوپے۔ اگر آئی اشرا ہر جا بیان کنگ ءِ اجازہ نہ داتا، تو بیانی کنے، قیامت ءَ جست بی۔ مال کسی ءَ تئی کرا ایر کرتا، کسی ءَ وتی راز تئی کرا ایر کرتا، مجلس و دیوانانی تہا قسمہ قسم خبر بی، جاہے یکے تعریف بی، جاہے یکے مذمت بی، اے تمام امانتانی رعایت کنگ۔ یکے امانت و دومی قول۔ یعنی گوں مردماں مئے شمئے معاہدہ کہ ما شما اش کنیں، اول زبانی و ہمے زبانی خلاص۔ اے دور مسلمان ماشاءاللہ باز چالاک و ہوشیار بیتگ، گوش کجا لکھتا، کجا نبشتا، کجے ہما تئی دستاویز کہ تو من لکھتا۔ قول و زبان، قوله ایمانه، ہمے قول تئی ایمان ءِ امتحان ءِ۔ من زاناں اے جملہ حدیثی یا کہ عربی بتلی، بلے قرآن و حدیث ءِ مفہوم انت، ہم اے چیز مارا دیما کیت۔ وتی قول و وتی امانتانی رعایت کنوک، خیال داروک، تاوان بوگ ءَ نیلوک، پہ امانت و قول ءَ وتی زبان و سرا ہمراہ کنوک۔ کجا کہ تئی زبان ءَ ہمودا تئی سر برو تو مسلمان، چیا کہ زبان سرے تہا ایں۔ پمیشا اے چیز کہ گوں سرا اللہ ہمراہ کرتگاں، اہم ترین چیز تئی جسم و بدن ءِ تہا پہ زندگی ءِ چاگرد ءِ بابت ءَ ہمیشاں۔ تئی دل ءَ گوں چاگرد ءَ کار نہیں، چماں کار ہا۔ مخلوق تئی دل ءِ رازاں نہ زان، بلے تئی چم ءِ حرکتاں زان، تئی جگر ءِ و پپانی کارکردگی ءَ نہ زان، بلے تئی زبان ءِ حال ءَ صحیح ہے۔ والذین هم علی صلواتهم یحافظون، و مومنانی دیگہ نشانی ایش انت کہ وتی نمازانی پابندی کنوک۔ قد افلح المؤمنون الذین هم علی صلاتهم خاشعون، صلواتهم خاشعون۔ اودا صلاتهم، اودا صلواتهم، نمازانی وتی پابندی کنوک۔ اودا خشوع، خضوع یعنی عاجزی کنوک، پابندی کنوک۔ من ہمیشہ اے عرض کناں، جاہے کہ نماز ءِ گپ کیت، اودا مانا چاگرد ہم نمازی کنوک۔ اللہ۔ اے کس کیاں گڑا ارشانی نتیجہ و انجام چی؟ اولئک هم الوارثون، اے وارث پدا ہمیشاں۔ وارث ہمیشاں۔ پشت واجہ ہمیشاں۔ مال ہمے براں۔ مال واہند ہمیشاں۔ چونیں مالے؟ الذین یرثون الفردوس، فرمان کہ ہمے کساں کہ فردوس ءِ، جنت الفردوس ءِ وارث باں، ہمایان میراث رسی جنت الفردوس۔ ادا من اترا یک کوہی ترکیا، مخصوصاً مئے اے دیہاتی چاگرد ماحول انت، کوہی ترکیا جائے، چمگوکے رسی، کرتی زمین رسی، اگر میراث رستہ منا۔ جنت الفردوس وتی میراث کا۔ پدا فرمان کہ هم فيها خالدون، کہ اے جنت الفردوس تہا کہ شتن گڑا ہمودی آں ابد الابد۔ سالی، 10 سالی، 100 سالی، 1000 سالی چکر نہیں ہودا، ابد الابد۔ خودے زندگی کہ بنگیج بو، بس آ گڑا ہمیں کہ بنگیج زندگی انتہا و آسری نیست۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.